السلام عليكم ورحمة الله تعالى وبركاته داود يا الأدب وما سنتين سنة ولا سنة أدنى وحرنتين وأني ما تقلنا برنامج كمان توه حيل ده نتنا عو نيل هذا إكازي بقر شنط صومالي وحرنا أرت كازي وزلو أنت أنا برنامج كجيل نوردو هاي أصحابته أدي هذا ما سنتين سدوا كلام كينا سودوا هذا يعني دلنا هاي برنامج كمان تادي دين نو دين وندو أنا ينو دو بال كوزو هري نو فلانغي وحنا وشك وحواي وحن كذرنا جور إلهي هلوتي جور إلهي هلوتي إلهي شيء يعني نن مطالع وإلمي شو شقي سنة صار فيرنا شلقة صح مركع عاو حرنا إن أنا تسفرقينو سمعني محمد دي ونرسو على إن شاء الله ننكم مقال كورتا إن سيدكم مقاطع أركي سيبا ننكم موطادة بجاحش كوذي جودو حكو أركي صح أدقى محي كولا تايم حسلي كرتا نهارا سبحان الله مقتا إن قف إلهي يود بزي مقتا مارك إلهي ما هيود سيي قفتا عيد أح تنكالا هورتو وحاروا إن نورتا عن كالو ننكم عنا شيرك قلي موطالها هورتا إن دابع فوض بسوق قاري نقولوا عندها إن جاري بجات يكون شغل سنة حقها برتي صح تنقلع وحام إنها صابوها إنه نكا شلقوا إن جودة أي واحد قف تيك توك ليه صح لما كان تيك توك كدوي سي حفهم وين وده عمله كدوي سي تيك توك مركو حفهم وين وحن نكا شلقوا قلع صابت وحاجة بتحط فيديو وإن شاء الله وان سو صار دونا إن يعني لذا دونا مقالكو أدهبن دون تنسويكا تنقلع وحيانا سويدين دونا حواي قفت هنا وين كده بدي كله بدي قفت قالتهم بعمل قشتيم موجي صح ما إلهي وهي بدي إلهي زي دورته حارته بالأدنى ما كان سارق النق لما نجوجنو صح وحيانها هنا أنا رجع حكم ده قفت مهي بدي إلهي سيبا بزوج على سكية شيء نيو هو إن قفت إلهي هي بد دوسي وإن وح إلهي سيو أيده قاره صح لكن أنا هذا أيده حصارة نيك بجاي توتي صح صوبته een waxa lagu tilmaamay kara waxa uu sameeyay in ay dareeyto sababtoo ah isagoo een drive grain iyo wado maayeen mooto bajaaj ah highwayna saaran sax wadadani ay isku horimaaday dhici karaan mise shil uu gali karo een inuu soo kumay qoolamaaysan heen gabadha duxitaa ilaahay haybad dul saaray ama wax kale soo gashataa ama wax kale koorusataa waxay rabtaa ahaato laakiin inuu isagoo driver ah oo macnaha la aado qof kale een wuxuu sameynayo mise inuu daawado dabcan waxa is dhigi karaa een khald bay ku yidhi khald ka dirtiis muuntiisa ay uga burburtay ah okay dhigaysa marka baraar een horta een adiga dambe ku tahay dad ninka ma khald ah mise horta khald horta lawadna u jira een wali bu khald ku inuu xagasho gabadha gashay sabab een waxa kale horta gabadha wada iska marina umarina een sababtoo ah een galdan ina camera gabadha duubtay ma sax camerada go duubtay gabadha sax sida sax ay camera duubtay oo macnaha deal dhina amal gabadha ay isku socoto amal uu ninkaas u fiirnaa shil gala dilila sax ma shee laakiin gabadha isku duubay sodda dhaxda sax mid kale wax aad u wanaagsan leed een baaqan u direeg dhaa Soomaaliyeed meel walba u joogan een horta waa aragtay bariyana xajira ina een barnaamijshada tan kale meel walba horta camera taala gabdhaha inay horta salbistaan si wanaagsan salbistaan xijaab soo xirtaan is asturan tan kale een gabadha macnaha inkastoo ay iska dirac iska wadatay laakiin waxa iska dadaalka xafadahan u salbistay een ninkana ragana laga ma sheekeynay rag ah een qofka dumar ee ninka raga ay damac haddu qofka ninka walaalay iyo horta Soomaalida waxa dhacda een rag iyo damac waa wada dhisheen sax laakiin xaqiiqda marka laga hadlo gabadhan ayaan sidaa ka muuqatay TikTok duwanaysay oo muuqaalka TikTok la soo dhigay meel walba qabsaday dad fara badan ayaa ka leey een muuqaalkeeda hadduubto balse ayada warka ma aysan haynin iyaga shirka galay kaliya kaamirooyinka ayaa qabtay ninka inuu shirka galay maya marka hadda ayaan hadii uu dhaawac soo gaaro een yarka kale mootada sheekhu kula galay asaga khalad kala sababtoo ah hadeena laga hayaa gabadhana khalad bay ma yeelan karto oo magaalada hadii ay public tahay oo goobta rabta aad wax ku duuban karto sax adduunka boo qof walba meel walba wax ku duuban karaa een muqdisina adiga xamar raacay xamar annaka ayad saaray oo khaldan bas bataata boo khaldan horta sax horta een wax ilaahay si inuu qofka ku mashquulo ma aysanay ee ninka mool saari karno een gabadhu xayd inay si wanaag adiga gabadhu wax aad ku saareysa bal falan qayb kaas gabadhu xayd ku saareysa bon horta inay rabi inay inaa si gabar muslimad ah sax oo wanaagsan inuu sulbisto sax tan kale waxyaalaha ninka markuu shil gala sax hata adiga daawanayso waxyaalaha xajirta amal ahaanta la yaabaysa ma fahantay sax oo indhaha araa inaysa
إنه ورد قفت سؤال سرتال رنبون تنقله وحلو إنه إيميل وضدم إنها مر بعد وضدم رأس عمل صح إنه يحسو حجابته صح أيام إنها أسر قوم مفهمت مدي كله وحيله ورد أن ليه بنا حواي قبل لما تيك توك يسكت دوسي مس وضد يسكت سعودي قبل ورد ذاك موقت مقالك قف بقى يعني تليفونك عاد بو هاي سياس بو هاي وأول دوبي صح زوزاولا كلي يعني سيدا إليكت ندبوها نكا ندبو قاعد ندبو حالك وضع يعني ندبو قاعد ندبو قرنين نسكابولا ندبو حالك وضع ندبو نسكابولا سكابولا عمل وباشا ونن عبار باشا يستوى هذي صدن سنجير او هذي ندبو نموكو قاري ولي اما غلمي عبا صدن سنجير انويل جيس قرسن قرسني كل ساسوالا كان نموين بوها كاي مشي كرن داديسي قرن قرب إليكت اي وحاجرتي نلينا سعدال الفنان سعدال فنان كصوماليات ان غور ان مركو فيديوز بالله عمل صح حد دحقينا اسلام حاجه صغري وحاجرت وانا كيف فنك كديلني كاس غور حاجرت ماشي مريزنو صح انت غداسنا لاكات وانا غداسنا يقفتن ازلين صح ميدو حيت اين او شرم بوي هيسيس اين عملت كور لكرسر ومال بتجوكتي صح ان وايل اكيد صح مركا غدنا ارك هبد هذا ارك الى غداسي إن معناه هذا وقت يعني كله لجوء إن إنكستو حالات جورك إسكايدين يرك هذا إن كوش قيسنا يبجاج تا ومجال دي سكح مالنا يي إن هرتا سدى كم وقتي خري نجور سومر أمه سنة كان سوتو أن نجور سومري وحيا وحنا كله كم مشغول لأن واحد مو صار كم تحلو سور الدمية لكن نكر نندوا بهاي وقا لكن وحدي لهين إن قبلها سومالي دا يعني جورك اللي نخيفين سي هذا يرك هسه كله دبكة ku dhacay haddii waa dib fudud buu ahaa oo dhaabac uu weyn normal buu ahaa laakiin bari mid kala soo mid docda ka fiirinayo iyo madax qorida halkaas naftiisa uu ku weeyay isla duu muhiimada waxa way sax gabdho ragga guurka qafiya sidna ay shilki waxa dabiibay u dayan sababta ay hadii ina guurka si adkaysan shilkaasi badanaa oo sida xaqiiqatan ah haddii dambe ay ku soo laabanaysaa baa haddii tuban ina intii mag iyo waxna la qabsan lahaa حتوى أركي سي يوتيوب رادا كوا هذا الهاي أركي إني شنو عليها وصناع باشا أتغلى قلت من أيوة قلوا حمود أبو هاي لا إله إلا الله أبو سؤول راعي مركا مقال كاسر ودعوة نسين كل مقال إن شاء الله قفت ودن بعد قلنا سباكرا وحنا إن شاء الله إن فيديو اللي أصوي لي سنة معنا صدنا صح إن مهمة وحباي هرت مرة البو فيديو عشان أدوان سان وحنيجي ما إننا سيد مرة البو نوضع تان لكن فيديو مش شاكر سان فيديو مش شاكر يا سيو جار صاحبينا كلا تان كلا أصحاب تدل سيو حاجة تا أصحاب تدك مدة صح أو منها إن سيو نكسر منها إلى شقيم وأنا ما دين لايا صح إن تان كلا إن شاء الله إن حصلنا فيديو الأدو قرطون صح مقال منها إن كقص منها إن قص الأدو فربون صح إن مركا أحد منها تشانلك أنا سبسكرايب أسرة تان صوبته هدي ومنها سبسكرايب وصارنا لمس أنكرت مقالات دمبو صح ده سمعنا محمدي أنت أسكلاس إن شاء الله وحلا إن فرق الحد فرمنا صار مقلدين فرق الحد فرمنا مركز سبسكرايب شان خلاص صار مركز تشانلك وحين سحش مدل اللي ذنك وعشان أنا تشانلك سبسكرايب أسرة تان لايك تسرة تان فيديو والبا سوق وصل لنا قبلنا كينا فرتان هدي فيديو قاسي كهش وين كوكر أيوة هذه فيديو قا كلي عاسق كيني نك صاحب كذا وشي شير كري وحاليا واحد زيد وقص شيء إن أصحاب بالله هاي وإذا عشها هاي مركا وقت حاضر كا مركا أداونيس فيديو قا مثلا مقال كا أداونيس إن أي كرة دعوة